اچھا ویورز، ڳالھ ایویں ہے، ٹھیک ہے نا؟ اڄ تہاکوں میں پہلے ݙسا ݙیواں کہ میں کپڑے کیوں لاہی ٻیٹھا واں، اے خالی شرٹ تے ݙوئے پینٹ کیوں پئی ٻیٹھا واں۔ پردیس ہے، تہاکوں پتہ ہے، اتھاں ہر کم آپ کوں ہی کرݨا پوندا ہے۔ تے کپڑے دھووݨے ہن، او دھوتن میں، تے کپڑے ٻاہر سکدے پئن۔ تے تہاݙے نال میں ہک ڳالھ ٻئی شیئر کرݨا چاہندا واں۔ یار ݙیکھو، ویلا منڈا، تساں ݙیہدے ہو ویلا منڈے دیاں ویڈیو وی، رضوان دیاں ویڈیو وی ݙیہدے ہو تساں۔ جتھاں انہیں دیاں سبسکرائبر جیڑھے ہن نا، انہاں دے ملین اچ ہن، ٹھیک ہے نا، ملین اچ ہن۔ 1.5 ملین میݙے خیال اچ ویلے منڈے دے سبسکرائبر ہن، تے 3 لکھ کئی رضوان دے سبسکرائبر ہن۔ تے میکوں ایں ڳالھ دی ہݨ سمجھ نہیں آندی، اے رضوان خاص طور تے انہیں دے ولاگ دے وچ پتہ نہیں کیجھیاں چٻلیاں ہوندیاں نا، انہاں چٻلیاں کوں تساں سارے ݙیہدے ہو۔ ویسے میکوں اے ڳالھ انہیں دا گلہ کرݨا تاں نہیں چاہیدا، کیونکہ میں وی جس ٹائم یوٹیوب چینل بݨایا نا، میں ویلے منڈے کوں ݙیکھ کے بݨایا، ٹھیک ہے۔ اور جے چیز وی میں ویڈیو بݨیندا نا، ویلے منڈے دی پہلے ویڈیو ݙیہداں، ݙیکھݨ توں بعد پچھے میں اپݨی ویڈیو بݨیندا، کیونکہ او ساݙا سرائیکی ولاگر ہے، میں ہی سرائیکی ولاگر ہاں۔ خیر، میں تے چھوٹا موٹا، میں تے اوندی کݨی اچ ہی کائنمی۔ تے تہاݙی سپورٹ دی ضرورت ہے، سپورٹ کریسو، انشاءاللہ اساں وی انہاں دے مقابلے وچ آ ویسوں۔ باقی ملدا ہر کہیں کوں اپݨا نصیب رہندے۔ میں آکھاں سی، ہݨ تے ہر کوئی یوٹیوب چینل بݨائی پئے، میݙی ویڈیو کون ݙیکھسی، ایں کائنی ہوندا رہندا، ٹھیک ہے۔ میں اے چیز نہیں سوچیندا پیا۔ باقی سوچیندن بندے ہیں جے وی، ڈھیر سارے بندے ہیں جیڑھے میں سوچیندن، لیکن میں اے نہیں سوچیندا پیا، ٹھیک ہے نا؟ کیونکہ ہر بندے دا اپݨا نصیب ہوندے، ہر بندے کوں اپݨا نصیب ملدا رہندے۔ تے ویڈیو کوں سٹارٹ کر گھنوں، ول پچھے تہاکوں ݙکھیندے ہیں جیڑھے کپڑے دھوتی کھڑے ہیں، سکے پئن یا کائے نہ۔ اتھاں سکݨ دے کپڑے دیر نہیں لیندے، وقتی سک ویندن جلدی جلدی۔ تے ولاگ سٹارٹ کر گھنوں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہیں ویورز؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ میرا ناں ہے کلیم، تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل حاجی صاحب 507۔ اڄ دا ولاگ ݙیکھݨے، مکمل پورا ولاگ ݙیکھݨے، پورا ولاگ ݙیکھݨ دے بعد تساں میکوں اپݨے ایں اڄ دی ویڈیو دا رزلٹ ݙیوݨا ہے کمنٹ اچ۔ ٹھیک ہے ویورز، اللہ پاک تہاکوں خوش رکھے، آباد رہو۔ تے ہݨ ڄلدے ہیں اڳوں، تہاکوں کپڑے ݙکھیندے ہیں جیڑھے سکائی پئے ہاسے، سکے یا کوئے نہ۔ جڑے رہوݨے میݙی ویڈیو دے نال نال۔ سٹینڈ کائنی، ہتھ نال پکڑی ودے ہیں ایسے، حالی سکھدے ودے ہیں، حالی وی ݙیہدے ہیں ویلے منڈے the video کہ او کیویں کیمرہ جھلیندے، کیویں کیڑھی شے کریندے۔ اچھا تے ویورز آ ڳئے ہیں ٻاہر تے کپڑے تے اتے چھاں ہی پئی ہے، سکے میݙے خیال پئن، پتہ کائنا، ݙیہدے ہیں۔ تے تہاکوں ایݙو ٻیا ماحول ݙکھا گھناں میں۔ ماحول آوے مدرسے دا، مدرسے دے اتے ہیں تے اتھائیں ہی کپڑے دھوتن سے، عید دی ݙیہاڑ آئی، عید دی ݙیہاڑ تے نہیں دھو سڳے، لیکن اس توں بعد دھوتن سے۔ تے جنہیں کوں میݙی ویڈیو جنہاں تک نہیں پڄی، انہاں کوں عید مبارک تھی ڳئی، پاکستان والے خاص طور تے۔ تے کپڑے تہاکوں ݙکھاؤں۔ جی ویورز، کپڑے لہا کے تے کپڑے سک ڳئے ہن۔ تے میں آکھیا کپڑے کنا سکے ہوسن، کپڑے تے کیوں چھاں ہی پئی نا، ݙیکھو اے پچھوں۔ اے اتھائیں کپڑے سکائی پئے ہاسے تے اتھاں چھاں ہی پئی، خیر کپڑے سک ڳئے ہن الحمدللہ۔ تے ہݨ انہاں کپڑیاں کوں وٹیندے ہیں، کپڑے ولا وٹا کریں پچھے تہاکوں ولا ملدے ہیں۔ ٹھیک ہے۔ تساں اے ککڑیاں آئیاں ودیاں اتھاں، ککڑیاں آئیاں ودیاں اتھاں تے انہاں کوں ولائے سے۔ تے اندروں آ ڳئے، ککڑیاں اندروں ہی آندیاں نے، اٹھوں جٹھوں لہا ویندیاں نے، ولا تہاکوں پتہ پئی ہے۔ صفائی کرݨا پیا، تھوڑی جہی تنگی تھیندی ہے۔ خیر، اے تاں میں اپݨی صفائی نصف ایمان ہے، صفائی کرݨ دا فائدہ ہے۔ لیکن ولا ولا ہی صفائی کرے، فائدہ کائنی، ٹھیک ہے نا۔ باقی اے کپڑے آ ڳئے تے ولا تہاکوں ملدے ہیں کپڑے پا کے۔ حالی اے خالی جرسی اچ کھڑے ہیں نا۔ تے بس کپڑے وٹا کے ݙیندے۔ تے ہݨ ݙساؤ میری لک تہاکوں کیویں لڳدی پئی۔ اچھا، تے میں ہݨ ولا تہاکوں اوہا ڳالھ ولا وی شیئر کراں چا کہ میں جس ٹائم یوٹیوب چینل بݨایا ہم نا، ویلا منڈا محمد شہزاد عرف ملانا، چوک منڈے دا رہݨ والا ہے، ٹھیک ہے۔ میں اس بندے کوں ہی ݙیکھ کے یوٹیوب چینل بݨایا ہم۔ میں کت واسطے بݨایا، او تہاکوں اڄ دی ویڈیو ݙساوݨ والا ہاں، ساری سٹوری۔ جڑیا رہوݨا میری ویڈیو نال۔